دا سبق نمبر 11 حروف مقطعات. حروف مقطعات حواله سره یو څو خبرې ضروری دي. اول دا چې حروف مقطعات دا به جدا جدا وایو د یو بل نه، دا حروف دا به یو ځای نه وایو، یعنی تړلې نشو ویلې. دویم دا چې حروف مقطعات دا د صورت په شروع کې راځي، د صورت په درمیان کې چاري هم دا نه راځي، د صورت په ابتدا کې دا راځي. او دریمه خبره ده چې دا براخکلی وایو. څلورمه خبره ده چې میم مشدد پکې راشي، په هغې باندې به غنه کوو، او چې دې کې کم مدونه دي هغه به ښه پوره ادا کوو. دا به وایو لکه مثال په طور الف بزان لوایو، لام میم دا بزان لوایو. لکه الف لام میم ته علم نشي ویلی، یا حامیم ته حم نشي ویلی. نو دا جدا جدا ویلی د صورت په ابتدا کې راځي، په منځ کې نه راځي. چې دا خبرې تاسو ته کم از کم د دې حوالې سره فتئ. الف لام میم، الف لام میم، الف لام میم صاد، الف لام میم صاد، الف لام را، الف لام را، الف لام میم را، الف لام میم را، كاف ها يا عين صاد، كاف ها يا عين صاد، طه طه طاسيم ميم، طاسيم ميم، طاسين ميم بنوايوها سين ميم، طاسيم ميم، طاسيم ميم، طاسين، طاسين، ياسين، ياسين، صاد، صاد، حميم، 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 عين سين قاف، حميم، عين سين قاف، عين سين قاف دا غلط تے، عين سين قاف خوزی تباوازی، عين سين قاف، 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 نون. نون. دیتا حروف مقطعات ویلی شي ها.